قريبنا لنا مساهم تصنح بيترس منكسي هرس زينا بريزيدنت إسياس بمختل أبو أمبر لعلاو بايتون استمر حلو السودان تقبيل الزراريبو هلكيت عنان بسيك ديران تذكروا جنفر حماد زباسي من أوكي بحر من نواب ردكان السيان من محياز زكاير زلو تعرب وواتا تقمجيمو أبركينا فاسو بشبرا ومتكعتي بوحد 14 تقتيلهم تشاينا نوكليس هاوس مع إيران كوحاس دقيمات صويعة منكست مكسيكو أبها قرش تخصيصون زلو تصدتاو زي مرقان مهدا قدام ودقف كم زيدا اللي أفليتون بريزيدنت إسياس بإيرترانا حدا معلتي مبصح نزفتسمه بمختل أبو أمبر لعلاو بايتون استمر حلو السودان الزراريبو نزفتسمه استخدات ليديا ليديا تخلي مريم بملكع صبصب زدالو تتحستو يسعب بريزيدنت إسياس أفوركي تمالي حدا تحساس بمختل أبو أمبر لعلاوي بايتو محمد حمدان داغلون استمر حلو السودان أبي دراش هاجر تقبلو الزراريبوم التركب أب حتى وحسنة سلام سودان بحفشة أب مونغو منغست سودانن برتاوك ألتخكايد وزت أمحو جلتاتن زكايد زلو زررب سلامن قسقاسون دما بفلايزة تقورين يروم مختل أبو منبر لولاوي بايتو السودان جنرال محمد حمدان داغلو بزعبات مسرح سلامن بتحي وزلو درجان بريزيدنت إسياس مبرهي دحر مهاب دقف إيرترا أب معواتو أقداس مخانو قليتهم قداي سودان زلاقن نبارن فتح زركب بسوداناوين ترايو زبالة بريزيدنت إسياس حزب سودانن هاقراوين تكالاتون أبز قداي زي عقمن بقعتن كم زلوهم كم زت أمامن بمنتر اتمسرتاو فتح عم رقاقات معرنت كلهم زيقاتات سودان كم زمركز أبريهم بريزيدنت إسياس بمودعتا أتأمامتا إيرترا أم مسرح مسفان سلام سودان دحر مقلات إيرترا بكونتات سودان اتتسألون حقينيا مشارخ تهزب سودان بمخانا هزبن منغستن إيرترا أب مرقاقات سلام سودان زقبو أمترا كتاوتو قربات مخانم أرقاقيتو بزيكازي أب تركب كلتاو زمدنا إيرتران سودانن حيزو زلو قوتاو أنفتن مدنفع كلتيوم منغستات بحابار كسرحو أم الرداء تبتحوم أبتركب بوجن السودان أبالات الأولوي بايتو لتنال جنرال ياسر عبد الرحمن العطان السيدة رجاء نيكولان كمون مينستر بحلن زينان أتو فيصل محمد صالحن بوجن إيرترا دما مينستر قديات وطعي أتو عثمان صالح أما خاري بريزيدنت أتو يمانة قبر آبن فتأم قديات إمباسي إيرترا بسودان أتو إبراهيم إدريسن ترخيبهم نيرم مبل 49 عامت زخري هلكت عنان بسيك ديران ب3 حدار تذكروا أبتي نبرتي كوابيتات عنان بسيك ديران كتما كرنن وزبا حمل مالون نسترخبولو أب عنا استخيرن ناي زخر مدب أم حدار زبا عن سباعتو علي محمود أبز سمعو قال ترقاقيت زرلونات نت لألاونت سلامن رقاتن بخبير واقعي وتموخان بمتكاس أب عنا بسيك ديران كالوت تمسسال قفعز وردن كوابيتات أسمات نايتم سوات نمسنادن أسكرينهم نمكابن قبو متنعت كايرات حساسيبون أبتعلت وتصامعت عنان بسيك ديران زخون زيغاتات بزعبات مجزاتها وسرعات حيل سلاسية بلعلي سلامة وحزبي زفت صموز سك قفعتات زخرتات مع كفافيلهم بزيكازي بزعباتي عب شحن 970 بالعلي نبرتي كلتين كبابيتات زورة قفعي بممهر نصر أب أزاز استدالو مصنعتها وتصحف كريمون وانا دايركتر كفلي بهالن سبورت نزوبا عن سبا أتو سراج حجي أبز اسمع قال إتي ناي زخر مدب حدرين خير الساعة تراي زي كونه من سياتنا نتي تاريخ بزقب أفليتو من وريسومن نستحالفت انكور مدرخاتن نستخفل رزين مسواتن نخستنتنو كم زحجز قليتون أبوان برتاو قالسي أب استفلالي كوابيتات إيرترا بقفعتات قزاتي هايلتات كاب استغطلو أستات 5 شح سلامين زيقاتات درو أسمات ناي 24 شحن 679 قدات تسني دمهلاو أبتا قاطامي تقليتون أب أملن وزبافورو قطري تساتفنت تمهارو أب مقاد تمرت عبيت كم زمزقبة تقليتون رئيس ممهر بيت تمرت مبعتا أمل ممهر صالح محمد علي نيرينا أبزها وحبريتا نبرتي نايت كبابي سبخ ساقم سلازقانو كاب عمتا تمرت كلتاشن 11 غلطان قطر تمهارو إنانا كيك متصنحو أبزي جزيزقن إتي ناي مترناف نقحات بمبراقو تساتفنت تمهارو من محياش كم زر أي أرديون أكايد سراح من محدار كبابي أرومايلي آتو صالح إبراهيم بقديو كل نباري تتقام من ايت تواريد زولو محبر اغلغلوتات كخون مانتي زاغيت زي تطرنفع عدتات اب ماكلاي بوتا كترنفع صويعم مباتا بيت تمرت املا كاب عدتات املا دغدغان غيرغارون زموت تمهارو تغلغل
ጨንፈራ ማደ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ዓቕምታት ደቂ ኣንስትዮ ብምምዕባል መነባብሮአን ንምምሕያሽ ዘካየዶ ዘሎ ጻዕሪ ዘተባብዑ ውፅኢት ከም ተረኽቦ ብ29 ሕዳር ኣብ ከተማ ባጻዕ ኣብ ዘካየዶ ኣኼባ ተገምጊሙ ብደረጃ ንኡ ዞባታት ኣብ ዝቐረበ ጸብጻብ ኣብ መዳያት ጥዕና ትምህርቲ ጎስጓስን ውዳቤን ኣድማዕ ዕዮ ክሰላሰልን ከሎ ቁጠባዊ ዓቕመን ንምዕባይ ድማ ሙያዊ ስልጠናታትን ካልእ ደገፍን ከም ተገብረ ተገሊጹ ኣብ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ተምሃሮ ዝመጽእ ዕቤት ኣብ ትካላት ጥዕና ናይ ዝሓርሳ ቁጽሪ ምውሳኹ ከምኡውን ምንካይ ድሑር ባህልን ጎዳእቲ ልምድታትን ውፅኢት ናይቲ ዝተኻየደ ጎስጓሳት ከም ዝኾነ በሪሁ ተሳተፍቲ ድሕሪ ዘካየድኦ ዘተ ብደቂ ኣንስትዮ ዝፈሪ ዘሎ ፍርያት ላኻ ዕንቁን ዒቃን ብርታዕ ዋጋ ዝሽየጠሉ ባይታ ክፍጠር ቁጠባዊ ዓቕሚ ደቂ ኣንስትዮ ንምሕያል ናይ ልቓሕ ኣገባብ ክተኣታቶ ኣብ ንኡ ዞባ ጊንዳዕ ኣብ ንጥፈታት ምርባሕ ንህቢ ክነጥፋ ንዝደልያ ደቂ ኣንስትዮ ድማ ስልጠና ክወሃበን ዝብል ርእቶታት ኣቕሪበን ሓላፊት ጨንፈር ሃማደ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ወይዘሮ ጅምዓ ራኪያ ኣብ ዘስምዐቶ ቃል ተመዝጊቡ ዘሎ ገስጋስ ንመጻኢ ብዓጸፋ ንምስራሕ ዝድርኽ ምዃን ብምጥቃስ ውዳቤታትካ ብምሕያል ብውህደት ምስራሕ ከም ዘድሊ ኣዘኻኺራ ኣብ ከተማ ኣስመራ እትርከብ ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ሰማዕታት ኣብ ዓመተ ትምህርቲ 2018-19 ኣብ ሃገራዊ መርመራ 12 ክፍሊ ብሉጽ ነጥቢ ንዘመዝገቡ ኣባላት 32 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ተምሃሮ ኣሸሊማ ኣብቲ ትማሊ ሓደ ታሕሳስ ኣብ ኣዳራሽ ሲኒማ ኢምፔሮ ዝተኻየደ ስነ ስርዓት ካብ 3 ክሳብ ሙሉእ 4 ነጥቢ ዘምጽኡ 22 ደቂ ኣንስትዮ ዝርከብዎም 33 ተምሃሮ ተሸሊሞም እቲ ሽልማት ናይ ምዕዳል መስርሕ ሎሚ ዓመት ንሓምሻይ ግዜ ከም ተኻየደ ዝገለጸ ርእሰ መምህርታ ቤት ትምህርቲ መምህር ዕቋ ስላሴ ተወልደ ንንፉዕ ምትብባዕ ፍናን ዘበርኽን ቅዱስ ቅንኢ ዘሕድርን ምዃን ብምጥቃስ እቲ ዓወት ናይቶም ተምሃሮ ጥራይ ዘይኮነ ናይ ወለድን መምህራን እውን ስለ ዝኾነ ዮሃኑ ገሊጹ ተሸለምቲ ብወገኖም ነቲ ብቤት ትምህርቶም ዝተገብረሎም መተባብዒ ድሕሪ ምስጋን ኣብ ናይ ኮሌጅ ትምህርቶም ሓይሊ ከም ዝድርበሎም ሓቢሮም سيف زغرب زينا وصاي دقيمنا نمكتالكم بخبرنا الدم تمالي حدا تحساس بمعراب أفريقيا هاجر بوركينا فاسو ببيت كريستيان بستخايد شبرا ومتكاتي بوحد 14 سبات كم تقتلوا من قستاو من جتات هاجر حبيرم بتي أب مبرق أو شنخت هاجر استفدت أمام متكاتي زاجت كترم بالكع زي تنتصر 10 تات كم زقاسوليو تي حبريتها بتوسخ زقلت نايت متكاتي حلاف النزوة سدا كالو كانت زي لا أبتي كوابيزن كساقسو شبرا وين عتقات كخونو كم زخولو جنا قمت الله إذا حدش متكعتي أبتا معراب أفريقيا هاجر نتصنحت تاو زي مرقا مليسو كم زقاردو ناي كربات عزبتي يحبرون أبزوا معراب أفريقيا بحفشا بوركينا فاسو مالين دما بفلاي بزكاية ترقاقا متكعتات سباون تاون كسارتات كم زوردي تكاس أبتو زبات خستو زولو تاو زي مرقا نمهداء زكاية زولو زباون أحقراون سعرتات زاقيد زتكاسو تيت كم زي ترخبويو زعبار نوكليساو قداي إيران سلماو مع الوكرة بنت خينو نعو بزملكات قدمي 4 عامات زتختم سممع كوحاس تشاينا بحادة تحساس دقيمة تصويعا نوكليساو مدواتها نمكورات بالعليا زقبر زولو ترقاقا متساقطين نتو قداي مليسو يحلال خوخم زولو التحبر تشاينا بسلام نمفتحو اتي اب 2015 استختم سممع كتقبرات حساسيوا إيران نوكليساو مدواتها أملكيتها مس أمريكا بريطانيا فرنسا جرمن تشاينا وعول كم زختمت انتخونا قنا أمريكا بزحالة عامات كابت سمع بمسحابات تقباريو أب حارقا وريقو كم زولو يزقلات بتسمع تغييرات كتقوعز كم تصنحت تقلت إيران كوحاس انت زي كيلو نوكليساو مدواتها بالسفحة ملكوعو كم تغطلو بمتنقاق درو تكالات مع بالين يورانيوم تبرابرو كم زلات تصبحتي تغسون بمسرتي عبد 2015 استختم سمع إيران نوكليساو مدباتا كتقدلو أمساي ودما قبل عليا زصنع اجرا كل عليو يكون امبر أمريكا كبتسمع دحر مسحبا قبل عليا ترغاغامي اجراتات كم زصدقت يقلات ابتسمع زختما كالوت هاجراتون نمو حاسوي سرحا كم زي اللوا توقس إيران نوكليساو مدباتا نابتي زنبرو كتملسو مخانا تقلصالا ابزوان زي دبلوماسياو زمدنا إيران أمريكا ناب زخفه درجو عريغو كم زلو يفلات
መንግስቲ ሜክሲኮ ብሰንኪ ገበናት ምስጋር ዕፀፋር ሳብ ሃገሩ ተኸሲቱን ዘሎ ጸጥታው ዘይምርግጋእ ንምህዳእ ግዳማዊ ደገፍ ከም ዘይደሊ ፍሊጡ እቲ መንግስቲ ነዚ ዝሓበረ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ነቲ ጉዳይ ንምህዳእ ደገፍ ክገብር ከም ዝኽእል ኣብዚ ቅንያት እዚ ድሕሪ ዘቕረቦ ጠለብ እዩ ፕሬዚደንት ሜክሲኮ አንድረስ ማኑኤል ሎፔዝ ተፈጢሩ ዘሎ ጸጥታዊ ብድሆታት ብዓቕሚ ሃገሩ ክምከት ከም ዝኽእል ብምጥቃስ ነቲ ሕቶ ነጺግዎ ኣሎ ፕሬዚደንት ትራምፕ ኣብ ሜክሲኮ ተኸሲቱን ዘሎ ገበናት ምስጋር ዕፀፋር ሳብ ሃገሩ ጸጥታዊ ስጋት ከም ዝፈጥር እዩ ክገልጽ ጸኒሑ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብሓደ ታሕሳስ ምስ ገበናት ምስጋር ዕፀፋርስ ብዝተተሓሓዘ ኣብ ምብራቃዊ ሸነኽ ሜክሲኮ ብዝተኻየደ ግጭት ብውሕዱዕ 20 ሰባት ተቐቲሎም በቲ ግጭት ዓሰርተታት ከም ዝቐሰሉ ዝሕብር መንግስቲ ሜክሲኮ ገበነኛታት ምህዳን ከካይዶ ንዝጸንሐ ጻዕሪ ከም ዝሓይሎ ኣፍሊጡሎ ኣብ ኢራቅ ንኻልኣይ ወርሑ ዝቐጸለ ህዝባዊ ናዕቢ ብዝፈጠሮ ጸቕጢ ብወለንቱ ካብ ስልጣን ክእለ ሕቶ ዘቕረበ ቀዳማይ ሚኒስተር ዓድል ዓብዱል ማህዲ ባይቶ ኢራቅ ትማሊ ሓደ ታሕሳስ ኣብ ዝወዓሎ ኣኼባ ንሕቱ ተቐቢልዎ ምውራድ ቀዳማይ ሚኒስተር ዓድል ዓብዱል ማህዲ ዘሐጎሶም ሰልፈኛታት እዚ ንበይኑ ኣኻሊ ከም ዘይኮነ ብምጥቃስ ብብልሽውና ዝተቋማጥዐ መንግስቲ ሃገር ብምሉእ ክእለ ይጽውዑ ከም ዘለዉ ተቃሊሑ بمسرت حق منግስቲ ሃገር ኣብ ባይቶ ዝለዓለ ቁጽሪ መናብር ዘሎ ፖለቲካዊ ሰልፊ ንመንግስቲ ሃገር ዝመርሕ ሓድሽ ቀዳማይ ሚኒስተር ክሳብ ዝረቆሕ ቀዳማይ ሚኒስተር ዓድል ዓብዱል ማህዲ ንዝመጽእ 30 መዓልታት ብግዚያውነት ኣብ ስልጣኑ ክጸንሕ እንተኾነ ኣብ ባይቶ ሃገር ዝለዓለ መናብር ዝውንን ፖለቲካዊ ሰልፊ ስለ ዘየለ ምውራድ ቀዳማይ ሚኒስተር ነታ ሃገር በቀሊሉ ናብ ዘይፍታሕ ፖለቲካዊ ምትፍናን ከየምርሓ ተሰጊኡሎ ሚኒስትር ምክልኻል ኢራቅ ናዕበኛታት ኣብ ልዕሊ መንግስታውን ህዝባውን ትሕተ ቅርጺ ከውርድዎ ንዝኽእሉ ዕንወት ንምክልኻልን ነቲ ናዕቢ ንምቁፅጻርን ንዘዋፍሮ ሰራዊት ክውስኸሉ ምዃኑ እኳ ይገልጽ እንተሎ ሰልፈኛታት ግን ጎደናታት ብምዕጻው ዘካይድዎ ዘለዉ ተቃውሞታት ቀጺሎም ኣለዉ ብመሰረት ጸብጻባት ኣብ መንጎ ሰልፈኛታትን ንምብታኖም ዝተዋፈሩ ሓይልታት ጸጥታን ብዝተኻየደ ግጭት ናይ ዝሞቱ ሰባት ቁጽሪ ናብ ኣስታት 400 ዓሪጉሎ بCOP 25 ዝፍለጥ ብሕብራት ሃገራት ዝተወደበ ዋዕላ ክሊማ ካብ ሎሚ 2 ታሕሳስ ኣብ ከተማ ማድሪድ ስፓኛ ይቃናዕ ኣሎ ኣብዚ ንክልተ ሰሙን ዝቕጽሉ ዋዕላ ብኣሽሓት ዝቕጽሩ ወከልቲ መንግስታትን ሃገራትን ኣህጉራውያን ውድባትን ዓበይቲ ትካላት ከምኡውን ተመራመርትን ተጣበቕቲ ኣከባብን መጠን ዝትፋእ በካል ጋዛት ንምጉዳት ዓለማዊ ሙቐት ንምንካይን ክሊማዊ ለውጢ ዘውርዶ ዕንወት ንምክልኻልን ክውሰድ ኣብ ዝግብኦ ስጉምትታት ክዝትዩ እዮም ኣብ መኽፈቲ ናይቲ ዋዕላ መራሕቲ ሓይሎ ሃገራት ክሳተፉ ምዃኖም ዝገለጹ ወደብቱ መጠን ዝትፋእ ጋዛትን ዓለማዊ ሙቐትን ንምንካይ ሃገራቶም ኣውፅአንኦ ንዘለዉ ውጥንን ስትራቴጂን ከነጽሩ ትጽቢት ከም ዝግበር ኣሚቶም ብዘይካዚ መራሕቲ ናይተን ብምውሳኽ ዓለማዊ ሙቐትን ሳዕቢናትን ብኸቢድ ዝተጸለዋ ሃገራት እውን ኣብቲ ዕለት መደረ ከስምዑ ምዃኖም ተፈሊጡሎም ተመራመርቲ ወዲ ሰብ ዓለማዊ ሙቐትን ሳዕቢናትን ንምብዳህ ዝነበሮ ናይ ግዜ ዕድል ብዝወስዶም ዘሎ ዘይሓለፍነታውያን ስጉምትታት እናጸበበ ይመጽእ ከም ዘሎ እዮም ዘጠንቅቑ ዓለማዊ ሙቐት ኣብ ምዝያድ ዝለዓለ ኢድ ጻወት ዘሎ ዝትፋእ በካል ጋዛት ብዓለም ደረጃ እናዛየደ ይመጽእ ከም ዘሎ እዮም ጸብጻባት ሕቡራት ሃገራት ዝሕብሩ ከተማ ሲድኒ እትርከቦ ክፍለ ሃገር ኒው ሳውዝ ዌይልስ ናይ ኣውስትራልያ ብዓይነቱ ናይ ፈለማ ዝኾነ መኪና እናመርሖ ተንቀሳቓሲ ቴሌፎን ዝጥቀሙ ፍልይ ዘለሊ ካሜራ ካብ ትማሊ ሓደ ታሕሳስ ኣብ ኣገልግሎት ኣውዒሉ እቲ ውፅኢት ዘመናዊ ቴክኖሎጂ ዝኾነ መሳርሒ ከጋጥም ንጸንሐ መጠን ሓደጋታት ተሽከርከርቲ ኣብ ዝመጽእ 2 ዓመታት ብሓደ ሲሶ ከጉድሎ ትጽቢት ከም ዝግበር ሰብ መዚ ሚኒስትሪ መጓዓዝያ ኣፍሊጦም እቲ ካሜራታት ኣብ እዋን ቀትሪ ይኹን ለይቲ ከምኡውን ኣብ ትሕቲ ዝኾነ ዓይነት ኩነታት ዝሰርሕ ብምዃኑ ልዑል ብቕዓት ከም ዘለዎ እዩ ዝግለጽ ዘሎ ብሕጊ ኣውስትራልያ መኪና እናመርሓካ ብተንቀሳቓሲ ቴሌፎን ምዝራብ ይኹን ኢንተርነት ምጥቃም ብሕጊ ዝሕትት እዩ ዛጊት ኣብዚ ዓመት ኣብ ክፍለ ሃገር ኒው ሳውዝ ዌልስ ጥራይ ብሓደጋታት ትራፊክ 329 ሰባት ክሞቱ እንከለዉ ኣብ 2018 እቲ ኣሃዝ 354 በፂሑ ምንባሩ ጸብጻባት የነጽሩ ምምሕዳር ክፍለ ሃገር ናይታ ክፍለ ሃገር ነቲ ኣሃዝ ኣብ ዝመጽእ 2 ዓመታት ብ30 ሚእታዊት ንምንካይ ዓሊሙ ይንቀሳቐስ ከም ዘሎ እዩ ዝሕብር ዝኸበርኩም ተኸታተልቲ ሎሚ ቀትሪ ዝተዳለወ ዜና መሰናድኦና ኣብዚ ተዛዚሙሎ